क्या कहने वावा कहने ओ चढ़ पे चन शबाने, क्या कहने वावा कहने ओ चढ़ पे चन शबाने, क्या कहने वावा कहने ओ चढ़ पे चन शबाने, क्या कहने वावा कहने ओ चढ़ पे चन शबाने, क्या कहने वावा कहने ओ चढ़ पे चन शबाने। इस चन दे विच थी पूरे गए खुद खालक दे अरमाने, खुद खालक दे अरमाने, खुद खालक दे अरमाने। दारैन सजैंदा है, दारैन सजैंदा है, ते सुने आए इस चन विच अलाईद करेंदा है। जिंदगी दराज होवे, साथ देना है, मौला हुसैन सलामत रखे, तशरी नसर वाला भी जरूरत नहीं। खान जी दारैन सजैंदा है, सुने है इस चन विच अल्लाह, अल्लाह नू केड़ी लोड़ है ईद करण दी। वो तबे मिसल बे मिसाल है, वादा उला शरीक है, ओनू के कोई मरे ते भावे जीवे। ते मैं आखे अल्लाह ईद करेंदा है, इस इलाके वालेओ अल्लाह ईद क्यों ना करे। जेडे लफ्जा दे खरीदार बैठे हो, सर्च है सो मेरा शेर सुन सो। शोबान दी यकम कुना नल सई खुद बाबे वांग वली है, शोबान दी यकम कुना नल सई खुद बाबे वांग वली है। जिवे जहरा सैन रसूल दिसे, इवे आली असैन अली है। मेरे कदरदान बैठे हो, ऊंचा बोलो हैदरी। शोबान दी यकम कुना नल सई खुद बाबे वांग वली है, शोबान दी यकम कुना नल सई खुद बाबे वांग वली है। जिवे लहरा सैन रसूल दिसे, इवे आली असैन अली है, इवे आली असैन अली है। ए जात नमाजी है, ए जात नमाजी है, ते क्या निशान दसां जद नौकर गाजी है। हैदरी जिंदगी होवे, सारे बोलो हैदरी। जिंदगी दराज होवे, 14 दा सदका जेडे हाथ बुलंद होवे, किसी दे मोहताज ना होवे। अल्लाह ईद करेंदा है, अल्लाह क्यों ना ईद करे। यकम शाबान नू मौसना है इस्लाम सैन दी आमद है, मौसना है इस्लाम सैन दी आमद है, मौसना है नबूवत सैन दी आमद है। अजा ये खुशियां पाक आलिया सैन दी आमद दी खुशियां जनाबे अली दे घर मौजूद हैं। तवज्जो करे सो वल त्रै शाबान को आया जड़ा कुल मुरसल दा चैन है, वल त्रै शाबान को आया जड़ा कुल मुरसल दा चैन है। 14 सदियां तो हुण तोड़ी बस जिंदा हुसैन। बोलो है वरी। कोई फजूल गल नहीं, कोई फजूल गुफ्तगू नहीं। जिंदगी दराज होवे, यकम सै शाबान नू आलिय सैन दी आमद, त्राय शाबान नू मोहसिन ए कायनात मोहसिन ए इंसानियत हुसैन बादशाह दी आमद है। खुशियां मुकियां नहीं, पहले आखे मुख्तसर सारा मुश्तरक कसीदा है। जनाब नु सुनाना है तुहाड़ी मुहब्बत जे तक साथ देसी, मैं 17 पढ़दा रहसा। जिंदगी तुहाड़ी दराज होवे, यकम शबान नु आली हुसैन दी आमद, त्रै शबान नु हुसैन बादशाह दी आमद। अजा हुसैन बादशाह दियां खुशियां पाक अली दी हवेली च मौजूद आए, फिजावां हवावां मुअत्तर आए। वत क्या होया शबान दी जान को नाल तै दौर द पाक रसूले, शबान दी जान को नाल तै दौर द पाक रसूले। बनीन दहे इनी माँ दा नाम बतूले, इनी माँ दा नाम बतूले। ए शेर दबार लग दाए, ए शेर दबार लग दाए, ते होन ताई मुनकरा नू इंदे अलम तु डार लग दाए। तेरे गाली दे ना करो, उचा बोलो है दरी। जिंदगी दरालो मौला हुसैन सलामत वसो पै पुत्रां दी जिंदगी दरालो जवानियां बिस्मिल्लाह जिंदगी दराज होवे। ए शेर दोबार लगदा है, ए शेर दोबार लगदा है, ते हुण ताई मन करनो इंदे अलम तो डर लगदा है।
زندگی دراز ہوئے مولا حسین صدقہ وسدے رہو کائنات دی قیمت دا شعر سناونا چاہنا دائے شابان مولا حسین دی آمد چار شابان وفاد معصوم قرآن دی آمد اجا اے خوشیاں موجود ہیں پاک عمران دی حویلی فضاواں ہواواں موتر ہیں وقت کیا ہویا توجہ کرے سو جڑے منگڑ پننا بیٹھے ہو میرے پال ویکھ سو شابان دی صدقو آیا جن ہن تائی لقب امیر شابان دی صدقو آیا جن ہن تائی لقب امیر شابر تصویر محمد نے اے شابر دی تصویر اے شابر دی اے لوک بندے شابر دی تصویر امکان دا ناظم ہے امکان دا ناظم ہے تے جو منگنا ہے منگ لے ایندا نام جو قاسم ہے اچا بولو ہے دری زندگی دراز ہوئے سونا پہ سن دیو آج دی رات دست کا مالک پریاں خالیاں جھولیاں پر فرماوے جڑے بزرگ بیٹھے ہو تساں سونا پہ بول دیو جڑا ہن شعر پیا پڑھنا جڑے جوان ہو جس دی دتی ہوئی خیرات تانوں اے توجہ کرے سو میں شعر پڑھنا تشریح نہیں کرنی اجا جناب قاسم دیاں خوشیاں پاک عمران دی حویلی وچ موجود ہیں فضاواں ہواواں موتر ہیں جنت دا سماں بنیا ہویا ہے پاک علی دی حویلی وچ وقت کیا ہویا وقت دا شابان کو جن جڑیا جڑا ہن تائیں جن کا نال وقت دا شابان کو جن جڑیا جڑا ہن تائیں جن کا نال اکبر کو بھیج کے رب اکبر دتی آپ مبارک باد دتی آپ مبارک باد دتی توجہ مبارک باد نا چاچا ٹھر دے نا چاچا ٹھر دے تو یوسف جے سونے ایندا کلمہ پڑھ دے اچا بولو حیدری زندگی دراز ہوئے مولا سلامت رکھے میں تقریباً چار پانچ چھ شعر پڑھ چکے ہاں کوئی تشریح نہیں کی تھی آخری شعر ہے اہل ذوق مجمع اتنے تشریح کرا میری اپنی توہین ہے جے نہ سمجھو تو میں اپنے گلا کرے سمجھ سمجھا نہیں سکیا لیکن سترہ نو غور نال سننا ہے بولن جانے تے چودہ جانے اے ہو نہیں سکدا انہاں دا ذکر ہوئے تے تو انہاں دے منانا لا ہوئے تے تیری زبان خاموش رہے اے خوشیاں اجا موجود ہیں وقت کیا ہویا چودہ شابان دی دم دی کو وقت چودہ جن پی اللہ دے چودہ شابان دی دم دی کو وقت چودہ جن پی اللہ دے جڑا کئی صدیاں تو پردے کدا نال خدا دے رہندا اے ود نال خدا دے رہندا اے ود نال خدا دے رہندا اے دیدار کرا مولا دیدار کرا مولا تے واسطے ہے دردا اج جشن تے آ مولا پتو نہیں تے پتو نال تے کوئی نہیں بیڑی والا لالج بمرے یا علی سارے ڈھیر تقریباً بلوچ بیٹھے ہو تے اجا تو تھوڑا جہا ٹائم ہویا تے تسی ہونے گھبراندے پئے ہو اللہ تواڈی زندگی کرے یار 43 ہو گئے تے اسا سویرے 8 بجے وی جشن پڑھے ساری رات گزر گئی 8 بجے اینڈ ہوندا جشن زندگی ہوے اونچی صلوات پڑھو ہے زہرا دا چن توجہ زہرا دا چن ایک وار تائی او پردا ہٹا زہرا دا چن ایک وار تائی او پردا ہٹا زہرا دا چن ایک وار تائی او پردا ہٹا زہرا دا چن ایک وار تائی او پردا ہٹا مرنا ونا ہی رب دا نائی او چہرہ وکھا حیدری زندگی دراز ہوئے مولا سلامت رکھے 200 ذمہ نال کوئی نہیں کتنی کمی ہے ہاں جی
وہ شہباز کلندر گئے سعودی دا کہندی بڑی پریشانی ہوندی میں کہ یار جشن پڑھاؤ انہاں کہ بھائی پڑھ لو اساں ہر سال وینے ہونا لیکن وقت بھی تھوڑی محبت ہے تے میں تھانو کمی نہیں محسوس پیا کرن دیندا میں تشریح نہیں کرنی وضاحت نصر دی ضرورت نہیں زہارا دا چن ایک بار تائی او پردا ہٹا زہارا دا چن کیوں اپیل پہ کرنے آئے توجہ مجبوری زہارا دا چن ایک بار تائی او پردا ہٹا سانو ول ول یزیدی ستیں دے بدل سانو ول ول یزیدی ستیں دے بدل ساڈی مجلس تے حملے کریں دے بدل ساڈی مجلس سنی حملے کریں دے بدل پردے نو چھڈ غازی نو چھڈئیے منکر مقا اچھا بولو حیدری آخری شعر ایسا سناواں آندے سال تائیں حلالی موالی میں نوکر دے حق دعا کریں کیوں درخواست پہ کرنے آئے کیوں اپیل پہ کرنے آئے زہرا دا چن ایک بار تائی او پردا ہٹا زہرا دا چن ایک بار تائی او پردا ہٹا او سا ہن تک ولی نو وی نہیں ویکھیا او سا ہن تک ولی نو وی نہیں ویکھیا رنگ کر آ جنگ کر تینو ویکھے خدا زندگی ہوئے اچھی سب میں ویل ڈومن والا ذاکر نہیں تسا سوچیں پے ہو سو تو میں ممبر چھوڑ دیا نہ میں اشارے دا محتاج ہاں ٹھیک ہے نا سالگرہ ہوئے جشن ہوئے خوشی ہوئے یہ سڑیاں عیدن ٹھیک ہے نا یہ جڑی ہونی ہے بکرے والی عید تے سینی والی وہ ساری کوئی عید نہیں یہ سڑیاں عیدن جڑیاں اساں منا رہے ہیں تے میں دسنا چاہنا عیدن جو اساں منائیں پئے ہیں اساں کوئی پاگل کملے نہیں اساں کلے ہیں یا ہور بھی کوئی ساڈے نال شامل ہے جی شامل ہے تو کون ہے اج شام لال رسول بہو خوش اج سین بطول داشیا دیا سلوات بلند آباد بس آخری قصیدہ ہے جتوں تک مجمع سونا ہے اتوں تک پڑھنا چاہیے اسی سلوات پڑھو یاداں نوں تازہ کرائی رکھنا ہے یاد بندہ وہ تازہ کرتا ہے جس نوں یاد یاد ہوئے جس نوں پتہ ہی نہ ہوئے جائے ولادت کی تھے تو تاریخ کیڑی خدا حق بڑھنا ہے وہ ناراض نہ ہوئے وہ اتھے آ پوے ساڈے رلے وہ تمہیں پتہ لگ پی سی آہستہ آہستہ بھائی کون کتھے کتھے آیا ہے کد کد آیا ٹھیک ہے نا یاداں نوں تازہ کرائی رکھنا ہے کرائی رکھنا ہے مولا مادی دا جشن منائی رکھنا ہے یاداں تازہ کرائی رکھنا ہے کرائی رکھنا ہے مولا مادی دا جشن منائی رکھنا ہے یاداں تازہ کرائی رکھنا ہے کرائی رکھنا مولا مادی دا جشن منائی رکھنا ہے یاداں تازہ کرائی رکھنا ہے
دشمن کالا کٹھا رہ گئے ڈٹھا بھی انڈٹھا رہ گئے سبیر کنا ملی دجایا سارا دی منہ مٹھا رہ گئے یاداں تازہ کرائی رکھنا ہے کرائی رکھنا مولا مادی دا جشن منائی رکھنا ہے یاداں تازہ کرائی رکھنا مولا مادی دا جشن منائی رکھنا ہے آخری شیر ہے تو تو قابو ہو کے بائے ایک بے دے ہاتھ نہ پائے جو نہیں بولنا باہمی دی خوشی زبان نہیں ہلاونی او شیر ہے تیرا زبان خاموش روے دل پسریاں توڑ کے علی علی نہ کرے تو اس دروازے تے پنن دا فائدہ ہی کوئی نہیں تو دورے حاضرت جشن بھی منانا ہے آج دے جشن نہیں منی ہوئے لگے قدیم تو خوشیاں آ رہی ہیں پاکاں دیاں زندگی دراز ہوئی اس دورے ایک ملنگ مولا دا بارویں دا جشن بھی منانا دائی ایک مکرو گزریا اس دٹھا اس لے خان جی ہے مٹی دے پیالے ہوں گے ٹھیک ہے نا اس دے وچ کپا دی وٹ بنا کے نا تو تیل پا کے تو وٹ نو اگ لویندی ہے ایو جی روشنی ہو گئی اس دے سارے ایو جے چراغ جلائے ہوئے ہیں نال تھوڑا تھوڑا دھواں پیا نکلدا اے تے او دھواں نا اس نکرو دے دماغ نو چڑھیا تے او واپس آیا اس آکھیا کیا پیا کرنا ہے اس آکھیا بارویں دی خوشی پیا منانا جشن پیا منانا اس آکھیا اچھا جشن جشن تو تعریف کر کے بھی منا سکدا میں ہیں انہاں دا ذکر کراں میں آپ کریاں اے نال چراغ اے دھواں اے بتی اس دا کیا مقصد ہے اس آکھیا اس دا وی جشن نال تعلق ہے اے کوئی شے وی ہور نہیں اے جشن دے نال ڈائریکٹ اس دا واسطہ ہے مگرو پوچھیا کیڑا واسطہ ہے تملن دے کیا دے سائیں درشن نیڑے دے گلدی پئیے جشن دی بتی جو بلدی پئیے سائیں درشن نیڑے دے گلدی پئیے جشن دی بتی جو بلدی پئیے اے خالی اے دھواں دا دھواں نہیں اوتے جان مولی دی جلدی پئیے اساں اوتوں تیل پائی رکھنا ہے او پائی رکھنا ہے مولا مادی دا جشن منائی رکھنا ہے بولو بولو سخیلہ